باكي وجمهوري باكي وجمهوري باكي. حصلت وتحشيلك الرحمة للمولى. ضربتيني اصاحبي. ما انا ها هو اخوي، الله يشهد ياك تريق علي تمشي ممثل. سير اخويا، والله يتاول. مريض اصاحبي. ما انت والله ما مريض، كان تيجري ويضرب. انت اللي والله ما انا لا شوف شوف كيف يدير، شوف. انت اللي جيت ضربت. والله ما انا ضربت اخويا. انت اللي ضربتيني. انا علاش ما كتصليش؟ غنصلي غنصلي. غتصلي؟ يلا نوض تصلي دابا. تصلي تصلي. الله اكبر. وين شديتيني هكذا راجلك انا؟ هذاك تظلم انسان، الظلم ظلمات يوم القيامة. تظلم انسان صعيبة صعيبة، تقطع خبزه انسان ثاني صعيبة. تبلوكات علينا. كاين criminel دخل في وحده من les ascenseurs، ما تقلقوش رواحكم، c'est pour ça بلوكيناهم كامل، دوك تجي الشرطة ونعاودو نفتحوهم. صح اخويا، راك تسمح ما فيا. تقلقوش ما تقلقوش، دوك يجيو la police ونفتحوهم. محمد، حسين، يا ربي يا اخويا، اما يا ربي، اما يما يا رب. يا خويا نمد لك كلشي، شراك باغي اخويا؟ يا جن اخويا الدم. لا حسين حسين. لا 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 سمير. ربي يا ربي يا ربي يا ربي خويا. يا سمير يا سمير يا ها. شغالي خويا ما يا خويا. مرتي تقعد في الدار، انا نخدم عليها، انا نجيب لها واش تحب، هذا ما كان. ما تخدمش تقعد في الدار مع تزوج. اللي قاعد يقول ما نخليش مرتي تخدم، هو الخدمة ليه ما عندوش، بعد كيف يقول مرتي ما نخليهاش تخدم من الاخر. الجيل هذا اللي صاعد ماهوش تاع مسؤولية، تا همبرجر وشاورما وتحواس والتيك توك والفيسبوك. عمو، تزوجت انت عن حب؟ لا لا، والله ما نعرفها، والله ما نعرفها، والله ما نعرفها. اقوى رجل في العالم، اقوى رجل في العالم. رسوغل رسوغل. قلت يا رشيد والله يبارك. لك اروح اروح من اروح اروح مني يا اخي، شوف. الله الله، كارثة على بالك. وتمشي normal، بعد تطلع راسك تلقاه في صخر جا باك طيح عليك شي صرات. اكبر الله أكبر. ما تطيحش ما تطيحش، اسمع ديرها، هاي اسمع هاي ما ها قربوا لك، ها هاي السبع هاي السبع. كيف ترجع كيف؟ طاحت. السلام عليكم. اليوم aujourd'hui je suis venu voir notre sœur Warda. Et إن شاء الله avec le temps, إن شاء الله elle va partir avec moi à العمرة. Ah Warda, on va partir faire une عمرة إن شاء الله. 2,000 years later. تسيروا الامور. سمكم ربحنا بشيء الله لا. تفضل، انت على المباشر على فكره. احكي لنا كيفاش كانت المباراه، احكي لنا كيفاش عشتوها. كانت المباراة صعبة و بحر وطريق سلمان، يا البحر برد عشان برد la conique تقول حقيقية عين الدبلة شطية تقول حقيقية يا ذي الحوتة تقول حقيقية شطية. تقول حقيقية. السلام عليكم ورحمة الله تعالى وبركاته. معكم الأخ بو خاتم جلول من منطقة الإيون تابع بلدية الفاي الجزائر تسوري تيرت. يا جماعة الخير، شوفوا بلدية الفايجة هذه، احنا راهم قعدوا يردموا فينا بك. من هو ربك؟ من هو ربك؟ كنا. فيك مالي هبلت انا بالله، مالي شوف يدك وين كانت. مانيش مهبوله انا، مانيش مهبوله. السلام عليكم. أنا فرحان بزاف كي جبت ال BEM. ما جبتوش، يقرا troisième. شكرا شكرا، نروحوا للمد. وضع حجر الأساسي. استغفر الله. وين راح؟ الله يستر عليك. بطني. هاي ليك شركة نفطال، غلطة قد الدنيا. normalement يكتبوا غاز طبيعي ووقود، غاز طبيعي ووقود. هنا جيت عمر يربحوا لك العيب. هاليك غاز طبيعي وقود. شو سبحان الله العظيم، الدرس اللي ما قريناش هو اللي تحط ليا. هاك يا دي نشريها في السطح. او مريض بصح، الله يبارك. كل يوم تبناش نعطون نجي هنا نزور، كل يوم نزورك. ايمن مش على جال ال gaufrette والحياة، على جال المجمع وباه نزوروك، فهمت؟ ودي صاحبي ايمن الله يشافيك، يا ايمن الله يشافيك، الله يشافيك يا ايمن، يا ايمن الله يشافيك يا ايمن. مريض مريض مسيكين مسيكين، ما يخلص كاع رايح فيه. سربي سربي لا تسيسي جي وراها ايمن. السلام عليكم l'équipage. يا ودي راني عاد صاحبي مريض مسيكين ايمن، وجاك زيد قد تمرض الله يبارك ايمن عليك تعملنا يا ودي يا ودي ايمن، والله حقيقة مريض مسيكين الله يشافيه. هاك اضرب هذه، شوف نعطيها لك من عندي حلوة، اضرب عيني اضرب، نعطي لقلبي وحده. مريض مسيكين والله الله يبارك، ربي رحمته والله. اش راح نقول لك، مازال الخير راه لسه راح يجيب الطفل. l'équipage اليوم مع ايمن المريض لخامس يوم ان شاء الله، بسبوسه بالمكسرات مع الاجواء المطريه والريال تلعب، ال Xbox من هيه راه من هيه. شوف مرحبا بكم عند ايمن، مش محل شغل زياره برك، منها تدي الاجر منها تشبع. والله واش رايك ايمن؟ ربي يشافيك ايمن، الله يسلمك، ربي يحفظك ايمن.